Très bonne soirée à toutes et à tous et bienvenue à vous dans Gilles Médien. On vous accompagne du lundi au jeudi de minuit à 1h du matin avec le professeur Mamoun Moubarak Dribi et à travers des thématiques qui touchent le bien-être familial, celui du couple et celui de la société. Professeur, ce soir, on va parler de ces enfants qui se chamaillent constamment et qui fatiguent leurs parents. Mes enfants passent leur temps à se disputer, à se taper dessus. Je ne sais pas comment réagir à cette situation. De plus, je suis fatiguée de les entendre et de les voir toujours, mais alors là, toujours en train de se battre. C'est très souvent un petit peu ce qui revient dans les mails de nombreuses mamans. Alors pourquoi, professeur, justement, certains enfants, certains frères et sœurs sont constamment en train de se chamailler? On parle de l'enfance, hein. Ensuite on avancera avec l'âge. Mais pourquoi ces enfants sont constamment en train de se chamailler? Est-ce que c'est un manque d'amour? Est-ce que c'est un besoin de s'imposer, de trouver sa place? Qu'est-ce que c'est exactement? Un ours a besoin de 9 à 15 km carrés d'espace pour vivre. Aucun autre ours ne pourra partager ce territoire. Un tigre, il lui faut beaucoup plus. Un lion, il lui faut beaucoup plus. Un éléphant, il lui faut encore beaucoup plus. Qu'en est-il des humains? De combien d'espace ont-ils besoin? De 80 mètres carrés? 100 mètres carrés? 200 mètres carrés? Nous sommes, nous les humains, des voyageurs constants. On ne peut pas rester, madame, 1 mois ou 2 mois sans voyager. Même sortir dans un quartier, même sortir dans une ville. Le fait que la famille moderne veut se structurer autour de la rentabilité, du gain. Donc tout est optimisé. Les appartements sont petits parce qu'ils sont chers. Les appartements sont éloignés des lieux de joie, des parcs et des loisirs. Alors, on ne sort que les week-ends. Et ces enfants, 2 ou 3 garçons ou filles, en pleine santé psychique et physique, ils vont dépenser leur énergie où? Où est-ce qu'ils vont consumer cette puissance qu'ils ont? Où est-ce qu'ils vont la dépenser? Alors, le cumul de ces énergies, ils le passent soit derrière les consoles de jeu, soit quand ils se mettent à s'amuser, il y a une inflammation, une excitation de joie qui va dégénérer en petits conflits amicaux, mais quand même assez turbulents et qui perturbent le calme des parents épuisés et usés. Exactement. Donc, il faut d'abord que nous, on se positionne devant un fait qui est normal. L'énergie, la puissance des enfants, c'est un fait normal. C'est le contraire qu'il faut réprimander. L'absence d'énergie chez l'enfant, c'est à craindre. ملي تشوف ولدك ولا بنتك طافي تما خاف عليه. ملي تشوف ولدك ولا بنتك شاعل وعنده حيوية وعنده اندفاع فرح، لأن عندك واحد الطفل سليم صحة جسدية ونفسية. راه الأطفال اللي عندهم اضطرابات نفسية ولا هم أمراض نفسية ما كيلعبوش لا. راه كتلقى شاد واحد الركينة وجالس كيلعب بصبعه في الرمل. ولكن هادو بروفيسور بون كيلعبوا دي فوا سا بو كومونسي باغ ان جو يقدروا يبداو كيلعبوا من بعد يتخاصموا ولا هضره جوج ماما ضربني ماما خدا ليا ماما هضر معاها شنو دار ليا. C'est toujours on met la mère en particulier, les parents, à témoin de quelque chose que le petit ou le grand a fait à l'autre. D'abord, il faut qu'on aille degré par degré. D'abord, il faut que nous, les parents, nous nous mettons dans la tête qu'un enfant qui a de la bonne santé et physique et mentale a de l'énergie en excès. Que devons-nous faire pour l'aider à dégager cette énergie? الله يجازيك بخير professeur على هاد les explications من نهار الاول مع جيل ميدي parce que justement enfin pour beaucoup j'espère et d'après les témoignages qu'on reçoit, beaucoup de parents regardent leurs enfants différemment aujourd'hui. Merci beaucoup. Le but لالا مدام سي خصنا نقولوا للناس تبتوا ماشي حيت انت لالا الام تعبانه في الخدمه ومهلوكه والراجل مقلق عنده وليدات ولا كيخصو يجي يبدا يضرب عندي حاليا une famille pas plus tard qu'hier madame. 2 garçons, tenez-vous bien, l'aîné et le Benjamin sont des super doués en mathématiques et en physique.
Ce ne sont pas des intelligents ou des doués, des super doués en mathématiques et physique. Mais maintenant, ce sont des futurs grands scientifiques et des chercheurs en herbe. Le jeune est âgé de 13 ans, l'aîné est âgé de 17 ans. Ils se font encore taper par le papa. Parce que ces deux jeunes, tenez-vous bien, école, transport, la maison. La maison, transport, l'école. Et les activités sont prises au rendez-vous, le samedi après-midi. Vous imaginez, le jeune va patienter avec son énergie du lundi jusqu'au samedi. Et la maman qui me parle avec un air abattu, qui me dit عياوني يا أستاذ كيتخاصموا كيضلوا يتضاربوا عياوني حتى كنشكل باهم وباهم كيضرب فيهم. قلت لها لا واش كتجيبهم عندي؟ اش تجيبيني نشوف انا هذه المصيبه؟ اش بغيتو عندي؟ اش بغيتوني نشوف انا الذهب خدام كتضيعوا فيه؟ علاش لا تولدوهم اللي ما قادرينش؟ انت قلت لها لا ديري شي اكتيفيتي. Je suis épuisé. راجلك دير شي اكتيفيتي épuisé. D'accord, même. Alors, professeur, mais il y a aussi des parents qui se plaignent de ne pas pouvoir, dans ce contexte-là, hein, les enfants se chamaillent tellement que même quand ils sortent en famille, les enfants continuent à se taper dessus. Et donc, ce n'est agréable pour personne. وصل هاد الدوغري هذا البوان اللي باغا تحطي في الريز راه شفتو وغنوصل ليه. بغيت انا غير نحط بعدا لو روبير فين هو عند لي فامي. واش عند لي جون ولا عندكم نتوما لي فيو فاتيغي؟ راه عندهم هما لو روبير. ما قدرتيش تواكبوا فتح ليه الباب قول ليه سير ولدي هاد تيران كره اون فاس. وتخيل دابا لي مامون خايفين على ولادهم عندهم 13 14 عندهم 15 عندهم 16 عندهم 17 واش حنا جينا اوروبا على 16 كيفاش نخافوا على ولادنا 13 14 مازال الماما تابعه دخلت المازال tu montes 13 14 15 il faut شويه حنا راه عايشين الحمد لله في ان بيي فيه لا باي واخا كاين ديفيكولتي وكاين دي بروبليم كوم بارتو في لو موند راه كاميم نو سوم ان بيي اللي فيه الحمد لله الامان. دونك خصنا شويه نطلقوا ولادنا خصنا ليسباس نعاودوا نرجعوا الثقه في الكارتيي نعاودوا نرجعوا الثقه في لي سباس ديال لو جو دو كارتيي. Il faut qu'on refasse renaître les associations de quartier de proximité. اللي كريو غير جرده ويكريو شي بحال اللي كنا كنشوفوا واحد 10 15 chaque quartier prenait en charge واحد الجردان وكيجلسوا العائلات فيه وولادهم يلعبوا. شتي لا خصنا نرجعوا l'espace public au sein de la société familiale. ونرجعوه لا سوسيتي surtout. Voilà. إلا بقينا كونفيني مع ولادنا سادين عندنا في البارتمات ترونسبور طوموبيل هز ولدك من طوموبيل جيبو وديه وراه c'est impuissant. تخيل un oiseau un petit oiseau parcourt jusqu'à 35 entre 35 et 80 km. Alors vous dites très souvent pas plus tard qu'hier, mais moi aussi pas plus tard qu'hier, professeur, je suis rentrée à la maison en début de soirée parce qu'entre la fin du boulot, aller faire des courses, rentrer. Je suis rentrée à la maison, ma fille était surexcitée, qu'est-ce qu'elle voulait, avant même que je n'enlève mon manteau, que je me lave les mains, encore moins enlever mes chaussures et me changer. Qu'est-ce qu'elle voulait? Elle voulait qu'on court dans le couloir de l'appartement. Et donc, elle m'a... Il fallait courir. Ben, on l'a fait. Et quand on a couru, c'était on saute maintenant, maman. On a sauté. Mais on l'a fait. Et voilà. En tout cas, il fallait le faire. Il fallait le faire parce que sinon... j'allais me mettre à lui crier dessus, elle allait être en colère, elle aurait bon ben voilà, ça a pris un quart d'heure de sport, mais on l'a fait quand même. Et grâce à vous, hein, parce que sinon je pense que je pense que j'aurais réagi différemment si on ne s'était pas connu, professeur. Exactement. Après, on s'étonne hyperactif en classe. Alors, دائما كنت vigilant في l'hyperactivité en classe. Vous vous rappelez à chaque fois qu'on dit les écoles soyez vigilants, ما تسميوش l'hyperactivité tout de suite. حيث هو كونفيني في الدار مخنوق ترونسبور. وتخيل عندهم ساكن واحد الكرسي ما كاملش فيه 20 سنتيمتر الركبه على الركبه غيبقى كونفيني في الدار كونفيني في ترونسبور فوقاش غيتنفس ملي كيجلس في القسم دوكو كينفجر على الاستاذه كتحماق كتبقى تكتب ايبر اكتيف. لاحظ معايا شنو كيديروا لي زونيفرسيتي امريكان دايرين دي كلوب بروفيسيونيل دو سبور دون لي زونيفرسيتي. Et dans les écoles aussi. Et dans les écoles. كتلعب ماشي كتلعب غير باسكت هو كتلعب بروفيسيونيل كتربح الفلوس. ريزولتا عندهم هما السبور مدحي اون باراليل بحال المات بحال الفيزيك كيقراوه اوسي امبورطون كو سيتي ماتيير افيك واحد كوفيسيون عالي. Et ça peut faire décrocher une bourse d'études. الله يخليك. universitaire. فاحنا لو سبور دايرينو بحال ان اكسترا
ما حاطينوش بحال شي حاجه فوندامونتال. بحال حنا بلاد الفروسيه، المغرب بلاد الفرسان والفروسيه، الناس اللي كيربوا الخيل كثار. كنقول للناس الله يخليكم عوض ما تبقاو تقاتلوا تشريو شي كواد ولا تغليو على راسكم ولا ديروا شي حاجه، شريو واحد الفرس وحطوه في واحد الكلوب وبدات ديو وليداتكم تجمعوا في الحد. تخيل ملي غيمشيو لا فامي يشوفوا لو شوفال ديالهم، تشوف لا في لا جيمون ديالها وتوكلها وتخرجها وتشرجها وتركب عليها ودير واحد الدوره وتجي تعطيها لخوها، خوها يركب تجي مامها تركب. تخيل هذاك لو شوفال ملي كتمتعوا بيك وكيتمتع كتمتع انت به. هاد لي غليب هاد لا بويسونس. ف لي بارون souffrent du stress de la vie moderne. حنا c'est un fait. C'est un fait, la vie moderne génère du stress. Maintenant, واش نحميو ولادنا من لو ستريس ولا ندوزو لهم البريز ديال الضو. Tiens chérie, tu as pris ta dose d'électricité aujourd'hui? Non. Ben viens à côté de maman. Allez hop, pam. On dose les dedans. Non. Il faut que les parents sachent que enfanter باش تولد c'est un choix. شحال من maman a bataillé avec les inséminations, a souffert avec les vitamines, a souffert avec les traitements pour être enceinte. وملي نحملوا ونولدوا نبداو نضعقوا فيهم. C'est anormal de considérer l'énergie des enfants. عندي واحد السيدة là qui travaille comme professionnel, c'est pas la peine de nommer l'endroit à laquelle il est rattaché, comme professionnel du sport. Il m'a dit un jour, j'ai entendu votre émission. Depuis ce jour-là, je rentre tôt. السبر ديالو الكيتما قال لي مابقيتش كندخل بالكوستيم، قال لي كنبدل وكنطلع، قال لي لابس الكيتما ديالو السبر ديالها. كنقول للدراري هبطوا، قال لي كيهبطوا وليداتي كيمشي واحد الجرده ضرب في الكره لوح كره ضرب في الكره، قال لي حتى كنعرقوا كاملين كنطلعوا، قال لي كنوصلوا كنديروا جو دو فخوي عاد كنبداو نراجعوا. قال لي الوليدات كل واحد شاد كتابو وقال لي كنضحكوا، بابا شتي عقلتي ملي دير وليدك، بابا شتي ملي كيولي كلشي قد قد كلشي بحال ما بقاش الاب والام وهذا كبير وهذا صغير وهذا كلشي بحال كلشي كيطيح كلشي كيتمرمد كلشي كيضحك. اكزاكتومون الشيء لا هاد لا فيفاسيتي هاد الحيويه راه هما اللي كيجدوا لينا الطاقه، راه ماشي حنا اوني اجي اوني يوزي. تخيل هو جايب لينا هذاك الوليد والبنيه جايب لينا دو ليغ فري دو لو فريش وكيجدوا لينا وتيقول لنا يلا تحركوا يلا، كيعطيونا لونفي دو مونجي. Parfois, on a envie de dormir sans dîner. وهما حتى فيهم الجوع، بابا ماما شيري عافاك بغينا هذوك لي سوسيس ماما، حتى كيف يشهيوك وتنوض انت تبقى تهاوش وتصيب معاهم. ملي تشوفهم ياكلوا باليد لهنا وينقبوا من هنا ويمضغوا ويوسخ حوايجاته ويعض، كتشوف هذاك الفيم كياكل كيفاش كتحس؟ انت كتشهى كتبغي تنقب ليه من فمو وتاكل معاه. ملي كتكون هاز واحد الدغمه غادي بها ليدك ويتشهى ويحيدها لك، كنعطيوها ليه افيك بليزير. هكا ولدي كول، هكا بنتي كولي. شتي هاد الحيويه راه هذه هي لا في. دابا لو بوين اللي الله يخليك مزيان اللي اثرتيه سي cet excès, le fait que l'enfant ne soit pas stabilisé, كيكون بحال شي الكترون ليبر اسوتيي افريتيي، واخا تعيم تقول لي حبس بركه حبس ما كيحبش. هذا هو لو بوين اللي جو كخوا بغيت توصل ليه مدام ياسمين. Exactement. Bon, le point que vous avez développé est très important. Mais des fois, les parents sont tellement dépassés que même quand ils essaient de faire une activité en famille, c'est une activité qui va être au final fatigante pour toute la famille. Parce que les enfants vont se disputer, les parents vont s'énerver, encore plus. Alors, هنا دائما كطرح عليا واحد la question. Chaque épisode, j'aime bien votre manière d'interroger les structures. طرحها عليا اليوم. قول لي quelle est la structure psychique Quelle est la structure derrière ce phénomène? اللي تحافظ دابا il va falloir que je vous surprenne. Vous allez me surprendre. C'est pas bien qu'on s'installe dans la routine, professeur. Impossible. أنا وياك la routine n'existe pas عندنا والو. N'existe pas en tant que telle. En tant que tel, il faut chercher à la réaliser. Allez, mais pour ça, il faut qu'on devienne idiot. D'accord. Et c'est impossible. حيت عندنا les anticorps anti-idiotie. قلت لك là, quelle est la structure qui est derrière? Un garçon ou une fille a besoin d'être supporté. Parce que les parents disent je n'arrive plus à supporter mes enfants. Et quelle est là? Lorsque vous entendez une maman ou un papa dire je n'arrive plus à supporter ma fille ou mon fils, c'est porter doublement. Supporter, c'est porter deux fois. Parce que l'acte que je vais porter, le fait que je vais porter,
est un fait qui m'irrite, est un fait qui m'énerve. Mais malgré l'irritation, malgré l'énervement, je me dois, l'ahd c'est une obligation, c'est une fonction, je me dois de le porter. Il y a deux manières de porter. Porter avec mépris, rage, colère, ou porter avec amour. ملي كتمشي لواحد السوق والمغاربه راه عارفينها ملي كتمشي لشي سوق وكتقدى الخضره وتقدى اللحم وتقدى الدجاج ما كتقدرش تهز الكفه ديالك. وكاين الحمد لله في الاسواق ديالنا ناس اللي كيجي كيقول لك الشري فنعاونك سيدي نهز معاك وكيهز هذيك الكفه وكيديرها فوق كتفو وكيسبقك. غادي هاز القضيه ديالنا فرحان ماشي غادي وساخط. فهو كيتمشى قدامنا الوقيته اللي كيعاوننا الله يجازيه بخير اللي يخدم علينا لان حنا كنتعبوا ولا كنكونوا مرض ولا شي حاجه كنعطيه واحد البركه ملي قسم الله وكنزيدو نشكرو تنقول له الله يرحم لك الوالدين. تخيل يكون هو هاز الكفه وغادي كيتمشى بواحد الريتم ومقلق وكيدخل لك في هذاك الفريز ويزعزع لك في هذيك مطيشه وكيدقدق لك في هذاك الربيع. غتقول لي اجي ولدي اجي ولدي الله يخليك حط لي كفيفتي انا غندبدب معاها ما تهز لي ما هز معاك هاكا وليدي اللي قسم الله سير بعد مني ما تقولش لي الله يرحم والدي. Porter les enfants, ils ont besoin d'un deuxième support. Le premier support, c'était on portait le bébé. Le bébé est facile à vivre. Il est adorable. كيرضع كتبدل ليه الكوش كتغسل ليه كينعس كيفيق كتهرو كيضحك معاك كيرضع كتبدل ليه لاكوش كتبدل ليه حويجات كتضحكو كينعس. سي لو بيبي عندهم ان سيكل سامبل et adorable. L'enfant lui à partir de 2 ans et demi 3 ans ما بقاش بيبي ما كاينش رضع وضحك ونيني وبدل لي كوش ولا كتولي لا فارياسيون تايم ايفارفاسيون كوم ديري جون سيباستيان باك. شنو هي تايم ايفارياسيون؟ هي غدير لي واحد الحاجه نهار اثنين وغيملك منها نهار ثلاث خصك تجدد. غدير معاه شي حاجه نهار ثلاث غيملك منها نهار الاربعاء خصك دير واحده اخرى. بمعنى حنا لو فيت كو هما نو سوربرين دون لا فاريتي اي كو الخاطر هذا الخاطر هذا شنو هو الخاطر؟ ولكن professeur, si je peux me permettre de vous interrompre, هاد la variété وغي من اللي دار اثنين الاربعه يكون عيا منه et ainsi de suite خصك تفاري معاه. فين غندخلوا له لا نوسيون دو الصبر؟ لا c'est la notion du manque à être. ما هياش la notion du صبر. D'accord. Le manque à être عند الوالدين وعند les enfants هو بابا شهيت هادي بغيتك تشريها ليا ولدي ما عنديش فلوسها والله ولدي تنشريها لولدي وبنتي وكان عندي فلوس. كيفاش نقولها بالعربيه لو مانك اتر؟ لو مانك اتر هو صيغه الخصاص. داكور. ça va pas de pair avec الصبر بحال تعلم الصبر تعلمت الصبر لا بلاتي عافختي هما راهم ذوي الضعف. الاطفال والنساء راهم ذوي الضعف. الصبر راه مقام كبير من مقامات الايمان. Parfait. Non, c'est bien de mettre le doigt dessus et de préciser la différence, mais nous, peut-être que dans le langage commun, c'est le terme qu'on utilise. Oui, ولكن حنا دورنا في لي سينيفيون وكنحطوا لكل المدى كل مصطلح كنحطوا لا بورتي ديالو المدى ديالو. Donc le manque à être en arabe صيغة الخصاص. صيغة الخصاص يعني غتجعلو يكون خاصه شي حاجه غتكون واحد صيغه النقصان شي حاجه ناقصه ماشي عيب. ولدك باغي واحد الصبر ديال السيني بواحد الشكل ولدي ها انت ولدي الميزانيه وكنشرحوها. واحد هاد لا سمان كنت مع ان فامي عندهم واحد وليد اونتر بارونتيز دي مالاد في واحد النيفو وملي بديت نشرح ليه جده وامو بداو يشوفوا فيا كيشوفوا فيه قالوا لي يا استاذ كيفهمك والله يا استاذ ما عمرنا ما سحابني كيفهم وانا غادي معاه جمله بجمله هو كيتبع ما يتبع ويقول لي حقيقه نو وي هو قال لي يا بابا ما بارك عنا هادشي قال لي داكور جده وامو تلفتوا عني قال لي يا استاذ والله لا كيفهمك. قلت له علاش لا كنتي شاكه؟ قلت لي والله استاذ النهار اللي قالوا لي عنده هاد البروبليم هاد المالادي وحنا كنسحابو ما كيفهمش. لا كيفهم مريض مسكين حقيقه كيفهم لان هذاك 1000 مليار دو نوروني سينابس راه باقيين في الدماغ عنده ما مشاوش. وانا دويت على هذيك 1000 مليار الا جاوبتني غير واحد 200 000 نوروني سينابس الله يجعل فيها البركه. Alors justement professeur هاد la variété. La variété c'est une manière
de les aimer et de penser à leur bonheur avant de les rencontrer. Imaginez que vous m'appelez et que vous me dites أستاذ احنا عندنا الحلقة وتلقاني في لابلاج وشاد واحد لا كانابيش وخدام كنصيد لا تخويت ولا كنصيد الكلفوط في دار بوعزة. نقول لك ماذا ما سمع عندنا ليميسيون اليوم؟ تقول لي الله يا أستاذ واش هادشي كي غتجيك؟ غتقول له صافي الأستاذ بدا يعيا ولا بدا يحماق. الحاجة اللي مهمة واش كنساوها ولا لا؟ كنساوهاش لا. ما كنساوش المواعيد. ما بقيناش بقيناش عندك مهمين بروفيسور. نعم لا. احنا ما نكونوش بقينا عندك مهمين. لا حاشا من الله. Non, je rigole. قلت لك الحاجة اللي مهمة ما كنساوهاش. D'accord, mais on revient à la notion de la variété. C'est-à-dire que vous nous avez dit اللي درتيه مع الطفل اليوم عامين ونص 3 سنين صافي خصك تجديد كونستامون تجديد. شنو هو التجديد؟ انت في خدمتك في العشية في خدمتك ولدك وبنتك غتلاقيه مع الخمسة وما خصكش تدخل حتى للخمسة عاد تفكر شنو دير معاه. ديروا في بالك مع الجوج، ديروا في بالك مع الثلاثة، وبدا تصنع ليه واحد البرنامج عاد صغير على قد الحال بسيط. وهذا البرنامج شحال دابا honnêtement professeur. Quand on entend ça, ça nous fait peur. Pourquoi? Parce qu'on rentre fatigué et on se dit très bien, il faut qu'on donne du temps à nos enfants, c'est tout à fait normal. Mais qu'en plus de ça, on mette en place un programme pour eux. Quand on entend programme, pour nous, c'est parti pour des heures, c'est contraignant, c'est fatigant. شوف ما نعقدوهاش، راها بسيطة. هما حاجتهم شنو بغا؟ هو انت دايز واحد المكتبه كتعرفها الله يخليك، واش وصلوا عندك شي حاجه جديده في كولورياج؟ وي ارسل لي جوج. واش وصل عندك شي سي دي في لي شونسونات شي حاجه جديده؟ وي ارسل لي واحد. شتي هذا الشيء حنا ما كنفكروش فيه حتى كيطلبوه لنا هما. واش فهمتي بغيت نقصد لا؟ وي ملي جايين عندنا الضياف واش ما كنوجدوش لهم العشاء على سيمانه قبل؟ حيت هذوك الضياف خصنا نوجدوا البسطيله على سيمانه قبل، نعيطوا للطريسور ولادنا واش tous les jours pratiquement tous les jours créer des événements la semaine 2 fois ou 3 fois par semaine. D'accord. عندك واحد غتلونسيه مثلا début de semaine lundi soir, deuxième mercredi, troisième vendredi. هذا سمانه اطرات تيولي الولد ديالك وبنتك عايش معك l'attente de la surprise. Qu'est-ce qu'elle va m'amener؟ شنو غيدير معايا بابا اليوم؟ شنو غدير معايا ماما؟ شتي وهاد l'attente de la surprise c'est positif. الله يا لاله. Et si on ramène pas de surprise؟ Mais la moindre des choses على الأقل عاود ليه غير شي حاجة. قول لي tu sais aujourd'hui je t'ai inventé une histoire. أنا كنديرها مع الوليدات العائلة ومع بنتي ملي جي غير انفونتي ما جبت والو واجي نعاود لكم ليستوار بغيت جو راكونتي ليستوار وكيتجمعوا ونجلسوا يجي انفونتي ليستوار سور لو كوما ما عندي لا كتاب لا والو. il était une fois وكنسمي الوليد ونسمي البنية qui vivaient avec leur famille dans un appartement situé dans tel endroit. كيبقاو يحلوا في باتهم ويشوفوا. اي كنقول له انتيا شنو بغيتي ندخل لو ساج ولا ندخل لو تيغر؟ تتقول لي البنيه ديال 6 لا لا عمي دير لنا النورس بلون ولا بغا؟ كتقول لي دير لنا النورس بغا. تنقول لها دونك في الغابه فوالا. اي جميله انفيتا سون امي لورس بران كي يعمل الميل. تنقول لها كاين شويه د العسل في الدار سيدي شي العسل. شتي لا سي دي شوز توت سامبل. داكور. دو لا ديستراكسيون فيفانت. واش ما كعقل هاد ليكسبليكاسيون هادي بروفيسور سي بار رابور à la structure. Comment on va capter le fait qu'il n'explose pas. D'accord. Mais c'est quoi la structure derrière? La structure derrière, سكون محمول. Il doit être supporté. Et donc en fait ces enfants-là, c'est des enfants qui sont laissés pour compte. Qui sont laissés pour compte. هاهما واكلين شاربين غادي للمدرسة وصافي. Sauvageonne. Sauvageonne. La sauvageonnerie, ملي كنقولوا une fille sauvageonne. Un garçon sauvageon. Ça veut dire quoi en français, une sauvageonne? Ça veut pas dire une sauvage. Non, une sauvageonne مغول. فملي تجيب واحد اللي السمين كلها هو كان غب وحده مع خوه اي مع النونو وكتدخلو وكيجي الخوال والعمام وعاد كيتجمع ما عندوش لا سيفيليتي ما عندوش لا كابتاسيون دو تروفي سا بلاس سوا كيطفى واحد القنت سوا لينيرجي كتطلع يسكسيت ويفي نيمبورت كوا. لو كان كابتي علاش كنقولوا في الدارجه ديرني في بالك ملي كتفارق مع اختك ولا مع اخوك ولا مع الوالده والوليد هو بسلامه الوالده وديرني في بالك. شنو كنقصدوا ديري في بالك؟ كنقصدوا الوالده ملي تصلي دعي معايا، الوالده ملي تشوف اختي سلم عليها وقول لها راه سلم عليك خوك،
كنقصدوا الا شفتي صحابي واصدقائي في الحومه قول لهم راه كيتوحشكم سامحوه راه ما كيساليش يشوفكم ولكن راكم في بالو. هذه هي ديرني في بالك، بمعنى نوب عليا وتكلم باسمي ورسل لي رسائل من قلبك كانني طالبهم منك ولو انني ما طالبهمش. شتي الاطفال ديالنا هذه الجمله هذه ديرني في بالك باقي ما عارفينش يقولوها، ولكن بالتجربه لاله كيجيو عندنا وليدات وشاعلين وما تيجلش بمجرد ما كنتعرف عليه وكنبقى ناخذ الخاصيات ديالو. انا نعطيك واحد المثال. واحد الوليد عنده 12 عام، sa mère me décrit hyper excité à la maison, il fait ça, il ne fait que ça, il ne fait que ça, il casse les hada, il casse les meubles, lorsqu'il joue, il tape sa soeur et son frère, etc. قلت لها شنو الخاصية تاع الولد؟ هو جالس معنا. قالت لي وعزيز عليه الماكلة واللعب. 12 ans مدام ياك؟ قلت لي ولدي جي حدايا، جا وقف حدايا، قلت ليه مد لي يديك وبلوكيهم. ملي مد يدو بلوكاهم بغيت انا نحلهم ما قدرتش. عرفتي واحد لا فورس عنده ولا لا؟ قلت ليه ولدي واش مزير راسك بزاف ولا غير عادي؟ قال لي لا عمي عادي. قلت ليه زير راسك ولدي بزاف، خويا حاز اللور وطلق رجيلاته مزيان وعاود بلوكا يدو، كنحاول باش نحلهم ليه واجو دوا فير ان ايفور ما قلتش قداش. قلت كنشوف فيك تبارك الله ولي. قلت لي كدير دي سبور دو كومبا؟ قال لي وي عمي كندير الكاراتيه. قلت لي لا عمك حضرتي معاه شي ماتش كاراتيه؟ قد ضحك ماما قالت لي لا. قلت لي انت سيدي با عمرك حضرتي معاه؟ قال لي لا. قلت لي ما عندكم شامبيون هنا؟ قلت لي هذا سي شامبيون. قلت لي 12 عنده هاد لا فورس هذه. قلت لي واش عمرك شديتي ليه يدو وحاولتي تحلها استاذ؟ قال لي با لا سيدي. قلت له واش كتسين؟ قلت لي جرب ولد. قلت لي عند باك دير حداه با بقى لا يجري ما جر ما حل يدو. هاد الخاصيه ملي ما كتكونش معروفه عند الوالدين واش ما كتجعلش الطفل يكون في احباط؟ بقى عاقل على لونسيون دو باغيتر صيغه تيبان. إلا ما بانش في عين مو في عيني من غيبان، في عيني الحيط، في عيني صحابه. D'accord. Mais professeur, dans notre entourage, on connaît bien des enfants qui sont vraiment supportés par leurs parents. Les parents prennent de leur temps, les font sortir, jouent avec eux, font des activités, mais les enfants débordent d'énergie. Cette énergie peut parfois fatiguer les parents. Oui. Dans ce cas-là, c'est quoi? L'un ou les deux parents ne jouissent pas dans leur vie. L'un ou les deux parents ne sont pas satisfaits, ne sont pas heureux de leur vie? Là, فرق ما بين satisfait et jouir. Le fait d'être satisfait, c'est un fait. J'attends de réaliser quelque chose qui me donne satisfaction. C'est une attente. Je suis satisfait de mon travail et je suis satisfait encore plus parce que je viens de recevoir une prime. Par contre, jouir, la notion de jouissance, c'est dans mon être, sur mon visage, dans mon corps, je suis bien. J'ai du plaisir dedans. Je suis détendu. Je suis épanoui dans mon corps, dans cette attente. Dans cette attente qui est l'installation dans mon corps, dans mon esprit. كتبان لك la femme ou le père كيبان لك الرجل ولا المرأة ملي كتشوف ليه في وجهه كيضحك من شرح، ماشي عينو مضيرين لي السعر مخرمقينو شواربو كحلين بلا سيجاريت وسنانو عض عليهم بالك. Cette notion de jouissance permet de calibrer le rendement chez l'enfant. C'est-à-dire? Lorsque vous l'emmenez jouer au parc, si vous êtes dans une notion de jouissance, sa production d'énergie, son rendement, il va obtenir un rendement du fait de la production d'énergie. Le rendement ici est un travail d'énergie normal, stabilisé. ايبانوي ماما فرحانه كتاكل واحد شوينغام ولا تاكل دي بوب كورن ولا كتاكل زريعه ولا شي حاجه ولا كتجري معاه ولا ديتوندو كيحس بالبونور. لينيرجي à l'intérieur de l'enfant كتمشي بحال في واحد الموتور كتحرق دون فاسون نورمال، وهذيك البو ديشافمون ما كيخرجش الكحوليه، كيخرج واحد الكومبوستيون عادي، داك العرق وهذاك الشيء عادي. لينيرجي سو كونسوم à l'intérieur d'une manière fluide. Maintenant دابا كيجري وكيلعب وكيهز عينو على باه
كيشوف باه مزير مقلق ما كنتكلمش على التقليقه باساجير راه كنتكلم على الاتر ستركتورال اللي هو ناعس الواحد النهار زاد ولا كابر معاه. Qu'est-ce que peut y faire l'enfant et qu'est-ce que peut y faire le père ou la mère puisque انت قلتي يا بروفيسور تزاد معاه. خاصك الا انت عارف راسك عندك لي نيرفومون ولو مال اتر ستركتورال ما تخرجوش فيه وملي تمشي تواكب معاه. ما تخرجوش فيه سيتادير ما تدورش فيه ما تغوتش عليه. ما تدورش فيه ما تقلقش عليه ما تضربوش. حيت راه اللي عندهم لو مال اتر راه كيبقاو يضربوا في ولادهم ويخاصموا عليهم وبراسك يحقدوا عليهم حيت عندهم هذيك لينيرجي. Mais un père ou une mère qui sait faire la part des choses et qui fait l'effort avec son enfant même s'il a ce mal-être ou même si elle a ce mal-être. تقولها ليه عافاك حبيبه ما تديش عليا تشوف وجهي مزيره ولدي الله يرضي عليك ولدي ما تديش عليا ها انت ولدي لعب حدايا الله يخليك شتي وكتكابر وكدير واحد الضحكه راه لي جون مابقاوش باغيين يكابروا مع ولادهم. شتي الا كان عنده المال اتر وتلقى الام مزيره بحال شي بومب اتوميك وليداتنا هما اللي كيفرجوها علينا بروفيسور كنكونوا مزيرين وكنشوفوهم الحمد لله هما اللي كيفرجوها علينا. ولكن مالوغوزمون راه في دوطخ فامي سي لانفيرس كيبغي الوليد يفاجئها على مو كينوض يخليه باه عصا. علاش كتغوت علاش كتهضر بالجهد سكتونا سكتوا الموسيقى ما نسمعوا الحس. ايوا حنا ولينا هنايا فين ورا لي زبايا وكيديروا البغوي ورا ما كاينش شي بلاصه اللي فيها لي تخ فيفون ما فيهاش بغوي. ولكن en même temps بروفيسور دي زانفون تبارك الله عليهم ديناميك ونرجعوا لهذيك الساعات on revient dans un petit moment à cette explication que vous étiez en train de donner. Mais les enfants enfin c'est rare je pense qu'il suffit de leur dire arrête pour qu'ils arrêtent. اللي هو كاليبري اللي كيجي الله يخليك واحد الانستالاتور عندك للدار حيت انا ديالي كنقول لها اريت كتعاود هذيك الساعات كوم سي جافي ابسولومون ريان دي. شوف ملي دابا راه مع بنتك سي طون انسكريبسيون سي اون تران دو سانسكرير وعا نصبروا عليهم شويه ما سا سفي با اون سيمين بالك سا برون ان an et demi 2 ans وكنوصلوا من 0 ل 2 نديروا واحد لا ترونش من 2 ل 3 نديروا اون ترونش من 3 ل 5 نديروا اون ترونش. Oui, voilà, c'est-à-dire qu'elle n'a pas 20 ans quoi. Oui. Elle réagit pas comme un adulte de 40 ans non plus. Voilà. حنا كنبغيو منهم في البلاصه يوجدوا. Voilà, c'est ça que je voulais dire, c'est que ça prend quand même du temps. Je parle des tout petits, c'est-à-dire qu'à 2 ans, 2 ans et demi, 3 ans, c'est vrai qu'elle ne fait pas les mêmes bêtises qu'à 1 an et demi. Mais c'est autre chose. Mais elle insiste. Elle insiste, hein. Elle revient à la charge. Le fait de revenir à la charge, كتقول لك maman je te désire, je مازال ما شبعتش من هذا الانستون من هاد لي مومون que je suis en train de savourer. شتي بحال انتيا طلعتي للدار ولقيتي واحد لو غوبا كتحماق عليه ولكن عندك ان كار دور وتنوضي تمشي. ما كتبقايش شاده واحد الدغمه وغادا بها حتى لاسانسور. وي. علاش؟ وعلاش ديك الساعه ما تقولش لك بنتك ماما سا دوا ساريتي في لاطابل. اللي كنهزو معنا واحد الدغمه وبارفوا كاع كنهبطوا حتى الطروبيل غادي نصايقين شادين واحد الدغمه كناكلوا فيها. شتي علاش حنا كنحماقوا على ستركتوراسيون ابسولو راه سي اون فيزيون مي لو ريال راه ولدك ولا بنتك. C'est une vision et c'est un repos aussi. Oui mais on peut pas ce sont pas des mécaniques oui, bien sûr. Ce sont pas des automates. Un automate غدير ليه لا ليميت. قبيله قلت لك ليكزامبل ديال البارابول ملي كيجي تكنيسيان للدار كيدير لا بروغراماسيون كيمشي كيدير لا بولاريزاسيون فيرتيكال اي هوريزونتال. لا ليميت اللي البارابول غدور فيها فيرتيكالون ولا ليميت هوريزونتال. راه حتى الوليد عنده هاد البولاريزاسيون. الوليد ولا البنيه راه خصو يكون بولاريزي من عند مو ومن عند باه. شتي الا نقصات لا بولاريزاسيون ديال الاب غادي يفريط لك فيرتيكالمون ولا نقصات لا بولاريزاسيون ديال الام غادي يفريط هوريزونتالمون. فهمتي؟ دونك هنا باش الاب والام يديروا البولاريزاسيون خصهم بعدا هما براسهم يديروها لبعضياتهم. تبعتي معايا؟ وي. شتي الا ما داروهاش هما بعضياتهم الراجل والمراه كيفاش بغيتها تصدق في الدراري؟ وكيفاش نديروها افيكاسمون دون لو كوبل؟ لو كوبل خاص الراجل يكون كيقنوي مرته والمراه كتمتع وتقنوي راجلها. فالراجل صباح ما باغيش ينشوي ويهبل في النشوه زوجته يا اما ما قادرش يا اما ما باغيش وهي اوكازيونيلمون كتنشويه ولا كتقنويه ولا بقاتش باغي ولا ما قادراش. وفي هذا لو مونك دو بولاريتي ديالهم بجوج كتكري لا ديستابيليزاسيون ديال لينيرجي ديزيرونت.
un noyau nucléaire, l'énergie, elle est stabilisée à شادينها les ingénieurs. تخيل تهرب لهم من le réacteur راه تولي une contamination في l'environnement. Il en est de même pour une classe, تكون un professeur ou une enseignante. Et d'ailleurs, beaucoup d'enseignants et d'enseignantes vous saluent, Madame Yasmine, je reçois beaucoup d'emails. C'est gentil, ça me touche. Moi, ça me fait plaisir. Le corps enseignant ce travail et ils nous disent, nous sommes en train de changer de comportement avec les élèves. Je l'ai entendu pas plus tard que ce week-end aussi, de quelqu'un de la famille qui est dans le milieu, dans le domaine, et qui m'a dit cette émission me permet de changer avec mes élèves et mes étudiants. عقلتي le film, l'excellent film Le Cercle des Poètes Disparus. Oui. ديال William Robin. C'est ça son nom, c'est Non. ça. Non. Vous avez un problème avec cet acteur d'Aiman. Alors il y a Robbie Williams, ça c'est le chanteur. Et ils ont un nom approximatif. Plus ou moins. Je vous le trouverai, je vais vous le trouver tout de suite. Je le trouve. Le film, Le Cercle des Poètes Disparus. Vous savez que le même comédien a refait un autre film au niveau des malades mentaux et il a Robin Williams, exactement. Et oui, oui, parfaitement. Allah يخليك. Pardon. amnésique شاد فراسك. Non, pas du tout. On y va. Là, le même comédien a refait un film où il joue le rôle d'un médecin clown. Il soigne avec la comédie. Pourquoi la production cinématographique s'intéresse à ces métiers où il y a trop de rigueur, trop de sérieux? Il en faut du sérieux. Mais parfois, il a خرجتي شوية في les sentiers battus راك تعطي. حاليا لا في التعليم. تخيل دابا باقيين حنا دابا للأسف 2012. باقيين des enseignants, des enseignantes et des écoles qui veulent que la classe soit muette, que les élèves ne répliquent pas, que les élèves ne donnent pas d'avis, que les élèves باغيين يبقاو هذيك la soumission absolue. Nous sommes avec la génération 2000. La génération 2000, c'est une génération spontanée. Elle est bien élevée, mais spontanée et pertinente. لاحظتي ما تنقولوش il me manque de respect. انا راه عاودت لك ذاك النهار الوليد اللي معايا في المكتب وكنشتغل معاه في عمره 6-7 ans قال لي لا دريبي. ماما قالت لي ويلي حشمك لا وياك خليه. واحد شاد كلينكس مع كاين اصلا مولا غريب ومسح به نويفو وقال لي هكاك لوحو في لابوبيل. mais ce n'est pas un manque de respect. زعم عليا parce que ردني ديالو. لو فات نقراها انا هو ردني ديالو ماشي هي داصر. نقدر نأولها داصر ونولي داخل في واحد السيستم اركايك. وعلاش حنا كنقولوها داصر؟ باغ اكزومبل هاد لا فراز هادي بور نو سا دينوت دان مانك دو ريسبي ولا مانك ديدوكاسيون. جينيراسيون دي اني 50 60 70 معقدين. عقدونا دوك الناس ديال ما تهضر تستأذن ما تهزش عينيك تتشوف بهذا ما تدورش وجهك ما تهزش يدك. عقدونا فملي حنا عينا ما نتحروا باقي فينا واحد شويه ديال التعقاد. مره بلا ما كنشعروا لا فيي بيت كتركل. هما ما معقدينش. عندنا زريعه عندنا جيل طالع من 95 طالع جيل مخير ما معقدش ايبانوي. فاحنا كنتبعوهم وتنجروا وراهم بلا طوال داغيني مازال جايبينها من الكروني اجي نعطيك شويه اجي نحط منك شويه طوال داغيني ما باغينش هما طوال داغيني. فلاحظتي لي بريسيون كيتموا لي جايين من ليكول. تخيل باقي دابا وتخيل دابا انا كنشوف دي زونسينيونط عندهم لا عندها اون 24 عندها 25 ومعقده. كنقول معقده سيدير باغا ان سيستيم لا الله يخليك انا خصهم يحترموني. يا لالا راه محترمينك راه كيضحكوا معاك. يا لالا راه يشدوا فيك ويبسطوا معاك راه غير فرحانين. ما تأوليهاش لا مونك دو ريسبير غير سي مانيير هما عندهم باسكو اي سون جون سبونتاني. شتي لا هاد الطريقه باش حنا كنتموقعوا سي ان بوزيسيونمون كتعطي دي رياكسيون اون شين. تموقعتي في une position d'ouverture, on va absorber l'énergie. تموقعنا dans une position de fermeture, on va renvoyer l'énergie. كترجع ليه هو l'énergie au lieu qu'il s'en débarrasse كتجي واحدة أخرى qui excite وكيشعل. Alors professeur Najol, avec le cas où les enfants malgré le fait que les parents organisent des sorties, elles sont toujours sous tension. Et finalement c'est pas agréable. La jouissance de la mère et du père. كاين اللي كيدير الواجب الغرض الواجب. بحال شي واحد جاي يخرج ولادو حيت الويكاند خصو يخرجوا وهو ما حملش يخرج ولادو وما باغيش يخرج ولادو ولكن حيت ما قادرش يقولها لمرتو حيت خايف عاوتاني من الصداع والمشاكل تغوت عليه وتولي في الكريز حيت حشمان وخايف من ولادو شاغي يسير الويكاند كيقول له هو داكور
انصار وي والوليدات راه كيحسوا بهذيك وي حيت غادي ينسى الكره وحتى غيدخل الطوموبيل ماما جي اوبلي ما بال با صافي اون فاش تاع انا وتخلي ما رديوش ما نديرش هاد الكره سي كوا سا وشنو فات عطلنا ب 5 مينوت وشنو فات عاود حلينا الباب وشنو فات عاود طلعنا معاه على حنا ولادينا ما نديروهاش شتي لا كاين اللي اون فوا تيقول اونصار صافي سي لو توب كرونو خصنا نخرجوا ومساكن هما صغار ما يعرفش يلبس بسرعه شتي الا كانت لا نوسيون دو جويسونس درنا غنمشيو للبارك الفلاني ونكونوا تما الوحده شويه ولدنا ولا بنتنا ضراتو كرشو تعطلنا يا سيدي بلا ما نمشيو للبارك نمشيو لبلاصه اخرى شتي حنا كنديروا دي بروغرام وكنبقاو معيشين هاد لا سيستيميك حتى الويكاند بمعنى لو ديمونش غادي نفيقوهم بكري ودي خليهم ناعسين ولا فاقوا شويه معطلين فيقهم بالموسيقى ماشي allez on se réveille aujourd'hui on doit sortir شتي لا si on vit avec eux les choses dans une ambiance détendue et dans une ambiance de jouissance هما الوليدات ماشي بحالنا. Donc en fait la surexcitation, le fait qu'ils se chamaillent constamment, c'est un symptôme. C'est un symptôme. Il dénote de la température بحال الميزان ديال الحراره ديال صيغه المتعه. C'est il nous donne l'excitation des enfants dans une famille nous donne la température du niveau de jouissance et de paisibilité de la mère et du père et de toute la famille. Donc plus l'excitation est élevée, plus le niveau de jouissance est bas. Est-ce qu'on peut revenir, professeur, sur la définition de cette jouissance? Alors, la définition. C'est quoi la différence entre être bien dans son couple et jouir dans son couple et voilà, ou là être normal avec des hauts et des bas et c'est quoi exactement? Moi, mon conseil que je donne au couple, débarrassez-vous des contentieux في البلاصة. يكون شي malentendu طرطقوه في البلاصة ولوحوه. Il y a des choses qui n'évoluent pas, professeur. Par exemple, il y a des problèmes qui peuvent qui durent dans le temps, ou qui pour des raisons qu'on ne peut pas déterminer parce que c'est pas évident de changer une facette d'un caractère ou là une facette d'une personnalité. Je ne parle pas de comportement. مثلا الراجل أو المرأة داروا شي بروجيكسيون هي بغات تشري سيارة وعوالة راجلها يعاونها في لابور مثلا خاصها واحد 20 000 30 000 ولا 50 000 pour acheter la voiture ça un apport هو il lui a promis قال لها في لا فان دو موا راه عندي شي بريم ونعاونك اونتر طون مرضات الوالده ديالو وخصها دير شي عمليه ولا خصها تشري شي حاجه هو من هذيك لا بريم اضطر يعاون الام ديالو ما بقاتش لارجون مجموعه كلها السيده عطات الكلمه لا سوسيتي دو ليزينغ لانه تيل موا غدوز لو فيرمون هنا غيولي كونطونسيو حنا كنقولوا للناس في البلاصه توقع الحدث خبر بمعنى ما قدرش في الجور جاتو الخبر ماما مرضات في البلاصه يحول الشريفه عافاك راه وليدتها طاحت مريضه راه لا بريم اللي غنتوصل بها ونعاونك في لابور راه ما غنقدرش كيسكو جو ديسيد كيسكو جو في واش ناجلوا لا فواتور وتو سويت خبر لا ميزون ليزينغ كاين ناس اللي كيبغيو يديروا دي سوليسيون ديباراج كيسكت كيقول لعل وعسى يلقى شي صاحبو يسلفو حتى الساعه بساعتها ما كيلقاش لي يسلف. Mais quand c'est des vrais problèmes de fond. دي بروبليم دو فون خصنا نتعلموا نراعيو ونكابروا على وجه الزريعه. هاد الوليدات ما هماش مسؤولين على لو فات هم باهم ما فاهمينش. ولكن dans ce cas là professeur les problèmes quand vous dites naraïou ça veut dire pas d'engueulade devant eux. Oui. Quand on est avec eux on joue le jeu on fait comme si on est des parents et on n'est pas un couple. On doit faire la même chose comme ce que nous faisons au travail. D'accord. Mais très souvent, vous nous dites nos enfants sont des éponges. Oui. Ils absorbent tout. C'est-à-dire que même quand on ne le dit pas, ils sentent ce qui se passe à l'intérieur de nous. Alors comment jouer le jeu s'ils continuent... D'accord. Le fait, elle est là, كنديروا حنا مجهود في العمل. اللي كتمشي السيده ولا الراجل الخدمه وهما مشطونين ومقلقين ومخاصمين. ملي كيدخلوا لخدمته وهي كتدخل لخدمتها. Est-ce que ça transparaît? Non. Ou pas? Ça transparaît pas du tout. Non. On fait un effort, on sourit, bonjour à Sidi, bonjour à Allah, شنو كنتم على سيدي مقديو، ها الملف، ها الامر، ها هذه الناس اللي معانا في الخدمه انا غير كيحسوا بواحد شويه د لا بيرسون ما ني با سوريون هذا وكتجي واحد الكوليك كتقول لصاحبتها يكون لاباس وكتقول لها راك عارفه اختي الشتمه ديال الدنيا الله يدوز الساعه بخير والحمد لله كدوز الامور. شتي كنوصلوا للدار هذاك
le portrait, avec le jeu de fonction de rôle اللي كنا شادين في la profession كنطيحوه et on devient brut. Si seulement نرجعوا لان deuxième état naturel, si seulement jouer à notre personnage كنرجعوا brut, كتلقى هذيك لا مامون اللي كانت ماكيي وماشطه ومقاده كتخرج واحد البيجامه ما عرفني فين تشاف وتطلق شعرها وتفف تسيف. ملي كانت سيليباتير elle pouvait le faire. كانت سيليباتير لا مشطي ولا ما تمشطيش، لبسي بيجامه كحله ولا مقطعه ولا زرقاء ولا لبسي اللي بغيتي، ما كانش عندك مسؤوليه ديال النيابه. Elle représente, elle va représenter maintenant une fonction maternelle. فلو بير كذلك ملي كيمشي للخدمه تيحسن يلبس كرافات القميص جاي يقاد حالته الكوستيم يوقف مزيان يدير ريحه ويتذكر بمسيو مدام وي هذا كيكون عنده بروبليم مرتو يدخل للدار كيلوح الكرافات القميص جا يخلي شعره مشعكك ويشعل كارو ويقدر يكمي في الصالون ولا يكمي في البالكون حاط رجو فوق هادي وحاط قهوه كحله ومخنزر. شتي هاد لو جو دو رول que nous faisons obligatoirement parce qu'il y a un salaire, parce qu'il y a une contrainte juridique par le contrat. كتقول لك la tenue, la performance, la rentabilité. Mais اللي كنوصلوا للدار ما بقاش عندنا un tiers qui va nous influencer. هذاك لو tiers اللي هو لو droit اللي هو le patron. في la société, في l'entreprise, كاين la DRH, كاين les responsables, كاين le supérieur. في la maison ما كاين حتى واحد، كاين le moral وكاين الادب. Mais quand on joue le jeu, professeur, le fait de le jouer, l'enfant va sentir qu'il y a une voilà, tension. c'était ça Il y a ma une question. basse tension. أنا عندي الغرض نعتقد l'étiquette. L'apparence, on doit sauver l'apparence. بمعنى يدوي مع مرتو باداب شريف الله يخليك معايش ان شاء الله غنتعشاو معايش شنو واش كاين الاشياء اللي ما نقضيو واش نهبط لك لابوبال واش كاين شي حاجه واش هادي وهادي ماشي وانا خارج المهم محتاجين عيط ليا. شتي نحافظوا على واحد لا بروبروتي لينغويستيك اي سيمونتيك نحافظوا على une apparence لان ما نقولوش ça va se terminer, ça va revenir le désir, ça va revenir la bonne humeur. وما نديروش دي طاش نوار اللي يبقاو نتحاسبوا عليهم. حنا دغيا كنسارعوا وكنكريو دي طاش نوار. ماتنو هذيك لا باس طونسيون، هذيك لا بريسيون لا باس طونسيون هذيك اللي غيشربوها وليداتنا اللي غيشوفوا الهندام وغيشوفوا كتعجبك الكلمه ديال الهندام اللي غيشوفوا الهندام. Mais c'est un terme qui existe vraiment? Oui لا كنقولوا الهندام الهدوم pardon. لا الهدوم هما les vêtements. الهندام c'est quoi? الهندام c'est comment paraître avec les vêtements, comment paraître en société à travers les vêtements. Oui. D'accord. هو عنده الحطه بالدرجه. فلان وفلان عندها حطه. D'accord. كتلبس كي كدير حطه عندها هندام. OK. C'est jouer le jeu de représentation. هندام كتلبس جلابيتك وتجلس وتقاد القب وتقاد هادي شتي اللي كنديروا في العيد. Bien sûr. يكون عندنا هندام. فالهندام خصو يبقى بواحد الشكل بسيط سامبل ولكن خصو يبقى حاضر. سي لو جو ديتيكيت لو جو دو بروتوكول. شتي لا ملي لا باس طونسيون غيشربها الدري دابا الوليد ولا البنيه ذكي وذكيه عرفات بان ما بين امها وباها هي ان طونسيون. هاد لا طونسيون مخبيه هو غيطلعها بالسونار غادي يسكانيها. دو شوز هنا كنصح ولادين دو شوز سمي وبلوكي. تجي عندك بنتك ماما جو مو سون با بيان. Pas plus tard qu'il y a 2 semaines. Oui, les canons rares, quand ils n'arrivent pas à exprimer. Oui, 2 ans, 2 ans et demi, 3 ans. Il faut leur dire. شوف بنتي ها هي بنت 2 ans عام ونص شوف بنتي ماماك وباباك راه عندهم مالونتوندو الله يخليك سا فو ريان دير ما غنتفارقوش ما غنتخاصموش ولكن حنا بيناتنا واحد الطونسيون فعافا بنتي ما هاد الشيء ما كيعنيكش وهاد الشيء عافا بنتي بغيت شي اثر عليك هي غدير ايوا شنو قلت لك حبس عليا هاد الشيء قلت لك هادشي ما كيعنيكش ايوا شي غندوز من لو طون دوسور لو طون دوريتي لان هي غتبغي تمانيبيولي غنبلوكي. الوليد كبير عنده 3 4 5 ans لي باس طونسيون غيحس بهم غيبغي فيبري ولدي ياكل لباس عندك حيت حسيتي بيا مقلقه تقول عليك انت ولا ما مقلقه عليك البارح ولا هادشي ما كانكش ولدي هادشي راه بيني وبين باباك وهي كتدخل فعافا ولدي غتهنينا وتريحنا ما تبقاش تاول ان شي حاجه انت معني بها ما معني بها ولدي حتى حاجه يلا هاجي بوس حبيبه طحتي كنعطي لانفورماسيون سي لانفورماسيون envoyée vers le registre entendre ماشي écouter حيت écouter c'est une opération intellectuelle كيخص لا بيرسون يجلس ويدير كونسنتراسيون ويجمع الفوكابيلار entendre on arrive à capter le message par le cœur. شتي هنا باش طونسيون غتخدم ولدك ذكي وبنتك ذكيه سونسيبل ولا اكسترا سونسيبل غادي يقشع
وياك تبقى ساكت عليها سمي. باش نعرفوهم entre guillemets oui l'encapté عقبنا. ما il faut jamais faire l'économie du doute. ما تقولش il ne va pas la capter. دائما حط لو كريدي، ما تكونش ديبيتور. دائما سبق انه غير يحس بها، غير يعرف، حيت ولادنا راه بيناتنا لا دي ان، راه بيناتنا لو فلو افيكتيف، وصحابنا وكيقشعوه، ما بالك ولادك. دابا فو زامي فو كوبين يشوفوك غير عندك شي حاجه في بلاصه واحد صاحبتك اللي مولفاك تقول لك ياسمين ياكل لباس، اشنو وقع؟ تو تافي هذه غير صاحبتك. ايوا بنتك راه اكثر، راه سي لو سكانير دو سكانير. هنا لالا السيده في لاكويزين ولا في الصالون كتفوتي واحد المغازين، صباح حبيبه كومون فاتو شيري، توحشتك، سي بيان باسي ليكول، تو سي بور موا تا مامون شويه راه معصبه اليوم، بون غير شي حويجات مع باباك مي بون سي سون غرافيتي، بون ما ديرش عليا شتي لي متوتره. الوغ شيري شنو كنا تنقولوا؟ سي اونتوندر، كنجليسي الميساج اونتر دو انفورماسيون كندوز. هو راه قراها بعينيه، ملي كيلونطون الميساج إلي راسوري، تيقول سو ني با موا. حيت شنو هو الفرق ما بين لا ستركتور سين ولا ستركتور بارانوياك؟ هي باش نفتحي تارونتيز. ولا ستركتور بارانوياك سو تروف ميم شي لونفون ا بارتير دو 8 ans avant كتكون. تخيل لا la structure paranoïaque, c'est quelqu'un qui interprète en temps réel ce qu'il ressent. Et il doute. La structure paranoïaque nous fait douter. L'enfant a de mauvaises notes. Un de 8 ans ou un de 7 ans a de mauvaises notes. Il lui arrive encore de temps en temps de faire pipi. Donc, mazal mi andouche une estime de soi flapogée d'elle. Il n'est pas courageux, il est peureux avec ses camarades, il est craintif. Donc, l'environnement fragile. كيلعب مع اختو، la maman et papa عندهم un problème، la maman est sous tension، basse tension، وليدات اجي ندير الكوتي يدخلوا. هنا اللي عنده لا ستركتور بارانوياك الى انتيليجون غيطلق عينه غيقول ناري ياك ما جاتي موفيز نوفيل عاوتاني لماما وعيطوا لها من ليكول قالوا لها ولدك راه دار ودار، ناري ياك باغا تضربني، باغا تغوت عليا. شتي هنا il va partir en vrille. في l'esprit de lui il va partir en vrille. La cause, c'est la basse tension qu'il a ressentie, il l'a interprétée contre lui. C'est comme ça que ça se passe chez le paranoïaque. Le paranoïaque, il interprète toujours contre lui. مرتي مقلقه، ياك ماشي واحد عيط لها قال شي حاجه، ياك ماشي واحد اتصل بها، ياك ما عاوتاني شافت عليه شي حاجه، لا ما درت والو، لا بقيت داك شحال وشافتها، لا خصني نسولها، لا ما نسولهاش سولتها غادي. شتي il fait un micro délire à l'intérieur. Le fait de nommer الام تزعينها في ولدها، ولدي صباح حبيبه هو عندك تمشي تسحابرين يقلق عليك ولا لا ولدي، الحمد لله انت راه عزيز وهذا، واخا كاين شي امور في الدراسه اللي ما عجبنيش، ولكن الا حسيتي بيا مقلقه اليوم ولدي ما كيعنيكش، طق جو بلوك هذاك لا فري لينغويستيك اللي بدات عنده لداخل. Donc si je ne bloque pas la vraie linguistique, si je ne bloque pas le micro-délire à l'intérieur, comment voulez-vous qu'il s'en débarrasse lui? Alors professeur, vous avez justement, il va s'en débarrasser par un excès d'énergie encore une fois. هذاك هو الميكرو-délire réel. كيبقى تشوفوا ينقز ويركل ويتلاح ويضرب عينه مقلوبين، وهذاك c'est une manière de faire un petit délire pour extérioriser بغي يفك راسو من l'emprise de ses sentiments, mais l'emprise de ce truc à l'intérieur. Alors professeur, vous venez de dire quelque chose il y a quelques minutes, vous avez dit l'enfant et les enfants qui développent subitement une peur de quelque chose qui n'avait absolument pas, et puis du jour au lendemain on se rend compte qu'ils manifestent une certaine peur par rapport, je sais pas moi, par rapport à la douche, par rapport à ce genre de choses. C'est quoi? C'est toujours en fait dans ce contexte de sonar? Alors, les deux. Il y a un fait extérieur et il y a la part à soi, le tiers. Oui. Tiers à soi, tiers familial, tiers environnemental. C'est comme ça que nous on fait la trigonométrie, la triangulation. Le fait que l'enfant est en évolution, il grandit, 8, 9 ans, 10 ans. Chaque année, le fait grandir et le fait blesser. Il y a une quote-part de blessure, il y a une quote-part de bienfait. Le fait qu'il grandit d'année en année, de jour en jour, d'heure en heure, de semaine en semaine, et qu'il reçoit des coups qui vont le déstabiliser et le faire souffrir sans qu'on le sache, il va être insulté dans la rue par un camarade, il va être agressé gentiment, on va être malmené par ses jeux de classe, etc., etc. Il y a plein de choses. Il va presque être vu d'une manière appétissante par quelqu'un de malade ou de malsain dans la rue, etc., etc. Il y a plein de choses.
il n'aura pas la capacité de nommer, il n'aura pas la capacité de décrire. Mais il emprunte l'impression d'ert. L'impression, les d'ert, si elle est bénéfique, elle تعطينا une chanson, تعطينا une lecture, تعطينا un discours. غتشوف ولدك ولا بنتك تعاود لك un discours, كيوصل لك شي message. Mais s'ils sont très petits. Très petits, c'est-à-dire 1 an, 2 ans. 1 an, 2 ans, 3 ans, quand ils ne savent pas encore transmettre, mais Oui. qu'ils manifestent juste cette peur. La peur d'aller à la douche, de se bloquer à la douche, c'est que la personne qui les fait laver ne l'aura pas un jour, à un moment donné, le bain, ما عطاهمش la notion de plaisir. D'accord. حسس ليهم غير بلا كورف. شتي toute chose مع les petits enfants ما فيهاش la notion de plaisir ما كيحملوهاش واخا لا كويزين واخا مونجي. شتي راه والله ما توكلوا بابك شنو هي la notion de plaisir عندهم هما في مونجي سي خصو ياكل ويلعب. خصو يلعب لي لونتي يلعب لي بتي بوا يلعب مايس يدير صبعو في الكيتشاب ويبقى غادي كيدور به ويدير لا فيون بلي فريت ويدير اما لا شداتو لا نونو ولا لا مامون تجلسو مانج وتحلي فمو وتبقى تصيفط ليه في الكويير ما كاينش نوصل بليزير ما يحمش لا كوزين ما يحمش مانج. Malheureusement, professeur, je suis obligée de vous arrêter là parce que c'est l'heure de se dire au revoir et bonne nuit surtout. Merci beaucoup, très bon week-end à vous. Rendez-vous donc lundi prochain pour une autre thématique, mariés mais nous ne vivons pas dans la même ville ou dans le même pays, donc pas sous le même toit. On en discute lundi et mardi prochain. Très bonne soirée à vous, professeur. Eid Moubarak Saïd. Donc merci beaucoup et à lundi. Reposez-vous bien, très bon week-end. Au revoir.